دا سال سے پیا دا یو نہ زمین دا مسٹوڈنٹ لائف کی ویل ہے وزک وختہ بخو گدم میں گاڑی و پنجم میں نہ لس بچی و دو لس دل لس پی بوے ہر جے ب میڈی سی ہو زک چرتے وی سی ہستلو کی با ہستلو کی بدال نہ ہو پلارو کی بسوال نہ ہو ایگزام بکال پکال نہ ہو ہستلو کی بدال نہ ہو پلارو کی بسوال نہ ہو ایگزام بکال پکال نہ ہو ہی سوک ب فیل کی دل نہ ہو ہر یو گریڈ ب بی سی ہو زک چرتے وی سی ہر ایوننگ چکر بے حق کولے موٹر بے پرووس پر می دے چائے سو زماغ انتے لوفر بے لنچ بے پشیراس کیو ہر ایوننگ چکر بے حق کولے موٹر بے پرووس پر می دے چائے سو زماغ انتے لوفر بے لنچ بے پشیراس کیو ڈینر بے دے پیس بے وزے کچر تے نہیں فیمیل بے ٹیچران اٹھو لاؤ میل بے چپلاسیان اٹھو لاؤ فیمیل بٹی چران اٹول او میل بچ پلاسیان اٹول خس مات بہا لکان اٹول ایک سپیل بلا شیخان اٹول نو ہر سڑے بڑی سی وے حسے کچر تیوی سے دری شیو نویم دری بیا بے جازالم صرف دری شیو نویم چھے نا چھے دا توجب ہم غارم چھے دا مدون پا عذابیم توے واوا دمدون پا عذابیم زوے واوا دمدون پا عذابیم توے واوا زویم غرکیم خرابیم توے واوا نمینا دمدون پا عذابیم توے واوا زویم غرکیم خرابیم توے واوا زویم کورد پختون لنگش توے دیر خو زویم کورد پختون لنگش توے دیر خو زویم سویم کبابیم توے واوا نمینا زویم زویم رکشو مورکیگم توے حد دے زویم رکشو مورکیگم توے حد دے زویم وطے دنسابیم توے واوا دیر دیر من